ہن انشاءاللہ اساں اپنے پروگرام دا آغاز کران گے نعت رسول مقبول قاری صاحب تو دراز دا سفر کر کے آئے فیصل آباد تو فاضل نوجوان مقرر جی شان واضح شری بیان حضرت مولانا اسامہ مدنی صاحب نوجوان خطیب انہوں نے میں ایک دعوت دینا اپنے خیالات کا اظہار فرماؤں میں اپنی حاضری کا آغاز حمد باری تعالیٰ تو کراں گا تو جو سماعت فرماؤ تسی میرے تو پہلے ملک پاکستان کا نام اور پیغام ٹی وی سے ماشاء اللہ ہر ہفتے انہوں کا کلام تسی سنتے رہتے ہو ماشاء اللہ پرسوں بھی انہوں کا کلام پیغام ٹی وی لاہور تو نشر ہوا ہے سارے بھائی سننا ماشاء اللہ بہت ہی خوبصورت آواز ہے تو تسی سماعت کر چکے ہو اللہ تعالیٰ انہوں کی زندگی اندر برکت فرمائے تواڈے علاقے دی جان اور شان مولانا عمر فاروق صاحب تشریف فرمانے اور حضرت مولانا فاضل نوجوان مقرر زی شان حضرت مولانا قاسم رحیم صاحب ماشاءاللہ تواڈے علاقے دی اور تواڈے پنڈ دی شان اور خطیب نے انہاں دی دعوت تے اسی حاضر ہوئے ہاں دعا کرو اللہ تعالیٰ ساڈا آنا تواڈا سننا سنانا اللہ قبول فرمائے سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ دو جگ دی ہر ایک شہدا دو جگ دی ہر ایک شہدا پالن گار ہے کلا جیدہ جیدہ پالن ہار تے روزی روٹی دین کھوان والا اللہ دی ذات کہہ دے سبحان اللہ اے پاسا خالی ہے آج میرے سجے پاس اٹھ کے بھائی ادھر تشریف لے آن تاکہ بعد اندر آن والے دوست آسانی نہ بیٹھ سکن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہوندی ہے کہ خطیب دے کول آ کے بیٹھنا چاہیے ہے اس تو بعد ماشاء اللہ تواڈے خطیب بدی اس تو بعد خطابات دا آغاز ہوئے گا میں چند منٹاں دے اندر اپنی حاضری مکمل کراں گا او سب دا مالک اللہ سب دا خالق اللہ دو جگ دی ہر ایک شہدا پالن گار ہے کلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ میرا مالک میرا مولا اونچیاں شانہ والا اونچیاں شانہ والا اونچیاں شانہ والا وہ سارے جگ دا پالن ہارے ہر ایک دا رکھوالا ہر ایک دا رکھوالا ہر ایک دا رکھوالا او دا کوئی شریک نہیں جگ دے او دا کوئی شریک نہیں جگ دے او ازلاں تو ہے کلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ تے میاں محمد بخش جیلمی رحمت اللہ علیہ فرماندے نے تے باپ سراں دے اوتے باپ سراں دے او تاج نے ہندے او ویر مرن کنڈ خالی تے ماوا باج محمد بخشا او کون کرے رکھ والی تے جس دا جگ چ کوئی نہیں محمد میرا ایمان اور رب اونا دا والی پر میں کیوں نہ کہہ دواں او میرا مالک تیرا مولا اونچیاں شانہ والا اونچیاں شانہ والا سارے جگ دا پالن ہارے ہر ایک دا رکھوالا ہر ایک دا رکھوالا او دا کوئی شریک نہیں جگ دے او دا کوئی شریک نہیں جگ دے او ازلا تو ہے کلہ
سب دا مالک اللہ سب دا خالق اللہ آخری فکرا یہ سمد باری تعالیٰ دا تو جو تولک طلب فکرا اے او چھڑ دے بندیا تو نا شکری شکر دی تسبیح پڑھ لے شکر دی تسبیح پڑھ لے اپنے آپ نو اور رب دی رضا وچ انج دا راضی کر لے وہ انج دا راضی کر لے وہ بندیا انج دا راضی کر لے کر جس مد لو لو سجدے کر جس مد لو لو سجدے دل بولے اللہ اللہ وہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کے سامنے پیش کرتا ہوں تو جو سبحان فرمائے جسے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی ذات اور بات سے پیار ہے کہہ دے سبحان اللہ ذکر خدا کرے اور ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے آمین تو جو سماعت فرمائے منیا سورج وی گھٹ نہیں روشنائی کولوں پر رخ مصطفیٰ جئی روشنائی کتے دی صفائی ایسی او دسو چن دے وچو صفائی کتے او دتی آپ دی زلف نو جڑی قدر رب نے شب قدر بھی او قدر پائی کتے تے میں گل مقدی مقادیاں او پیدا مائیاں جہاں وچ لکھاں ہویاں او پیدا مائیاں جہاں وچ لکھاں ہویاں پر محمد دی مائی جائی مائی کتے پر میں کیوں نہ کہہ دوں نبی پاک دی ذات اور نبی پاک دی شان سن کے ہر بندہ نبی پاک دا دیوانہ تے مستانہ ہے رات ختم ہو سکدی ہے دن ختم ہو سکدا ہے جلسے دے محفلاں دے خطبات دے جمعہ ختم ہو سکدے نے لیکن نبی پاک دی بات ختم نہیں ہو سکدی پر میں کہنا چاہنا او ایویں نہیں ہے کوئی دیوانہ نبی دا ایویں نہیں ہے کوئی دیوانہ نبی دا اے سب تو سونا گرانا نبی دا گرانا نبی دا آل رسول اولاد علی رضوان الاجمعین کا ترجمہ کرتے ہوئے وہ ہے سب تو سونا گرانا نبی دا ہم آل رسول کو بھی ماننے والے اصحاب رسول کو بھی ماننے والے نبی جند جان ہے میری نبی پہچان ہے میری نبی توحید دے دائی نبی توحید پھیلائی وہ سونے نبی دی بڑی اونچی شان سونے نبی دی بڑی اونچی شان نازل جدے تے ہویا قرآن ہویا قرآن او ملیا سکون تے ٹوٹ گئی تھکانے ملیا سکون تے ٹوٹ گئی تھکانے پڑھدا جدوں میں ترانہ نبی دا ترانہ نبی دا افضل البشر بعد الانبیاء جناب ابو بکر صدیق خلیفہ بلا فضل جناب ابو بکر صدیق وہ سونے نبی دا جو پہلا رفیق سونے نبی دا جو پہلا رفیق حب نبی دا بہر امی کے بہر امی کے او غور کوئی نہیں او دنا صدیق
ਉਹਦਾ ਨਾਂ ਸਦੀਕ ਹੈ ਅਜ਼ਲਾ ਤੋ ਜਿਸ ਨਲ ਯਰਾਨਾ ਨਬੀ ਦਾ ਯਰਾਨਾ ਨਬੀ ਦਾ ਜੇ ਸ਼ੱਕ ਹੋਵੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕੀਤੀ ਸ਼ਬੋ ਰੋਜ਼ ਜਨਾਬ ਸਦੀਕ ਅਕਬਰ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰੇ ਅੱਜ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਮੌਜੂਦ ਨੇ ਕਹਿੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੋ ਸ਼ਾਰ ਨਾ ਤੇ ਰਸੂਲ ਮਕਬੂਲ ਕੇ ਪੜ੍ਹ ਕੇ ਜਾ ਚਾਹੂੰਗਾ ਤੋ ਜੋ ਸਮਾਤ ਫਰਮਾਏ ਸਭ ਭਾਈ ਦਾਇਆਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਸੀਨੇ ਕਾ ਜ਼ੋਰ ਲਗਾ ਕੇ ਕਹੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਬੀ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਜਹਾਨਾ ਤੋਂ ਸੋਹਣਾ ਨਬੀ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਜਹਾਨਾ ਤੋਂ ਸੋਹਣਾ ਮਕਾਨਾ ਤਿਲਾ ਮਕਾਨਾ ਤੋਂ ਸੋਹਣਾ ਮਕਾਨਾ ਤੋਂ ਸੋਹਣਾ ਮੈਂ ਸੋਨੇ ਦੀਆਂ ਕੀ ਸਿਫਤਾਂ ਸੁਣਾਵਾ ਮੈਂ ਸੋਨੇ ਦੀਆਂ ਕੀ ਸਿਫਤਾਂ ਸੁਣਾਵਾ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਨਹੀਂ ਉਸ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਸ ਦਾ ਸਾਨੀ ਕੋਈ ਪੂਰੇ ਜਹਾਨਾ ਸਾਡਾ ਇਮਾਨ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਇਸ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਵੀ ਸਾਨੀ ਨਹੀਂ ਕਹਿ ਦੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹ ਨਹੀਂ ਉਸ ਦਾ ਸਾਨੀ ਸਮਾ ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਜੋ ਕਿ ਹਮਦੁਨਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸਨ ਅੱਲਾ ਤਾਲਾ ਕਰੀ ਸਾਹਿਬ ਦੀ ਜਵਾਨੀ ਦੇ ਅੰਦਰ ਇਲਮ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਮਤ ਆਮ ਬਰਕਤ ਦਾ ਨਜ਼ੁਲ ਫਰਮਾਏ